تہی کارانی سلاہکار ضیاء لانگو ءِ گوادر ءَ پریس کانفرنس۔ ضیاء لانگو ءَ گوشتگ کہ ایمنی ءِ برجاہ دارگ ءِ واستہ گوادر ءَ گیشیں پولیس کارندہ لوٹائینگ بوتگ۔ مولانا ہدایت الرحمان ءِ درستیں لوٹ منگ بوتگ اَنت، لہتیں سرا عمل درآمد بوتگ ءُ لہتیں سرا عمل درآمد برجاہ اِنت۔ مولانا ءَ گوں دزبندی کہ ننداک ءُ زہرشانیاں ہلاس بہ کن، لوٹانی منگ ءَ ابید ننداک ءِ ہچ جواز نیست اِنت۔ ادا یک رندے پدا نوکتریں حال ءَ دلگوش کنیں۔ بلوچستان ءِ تہی کارانی سلاہکار ضیاء لانگو ءَ گوادر ءَ پریس کانفرنس۔ ضیاء لانگو ءَ گوشتگ کہ ایمنی برجاہ دارگ ءِ واستہ گوادر ءَ گیشیں پولیس کارندہ لوٹائینگ بوتگ۔ مولانا ہدایت الرحمان ءِ درستیں لوٹ منگ بوتگ اَنت، لہتیں سرا عمل درآمد بوتگ، لہتیں سرا عمل درآمد برجاہ اِنت۔ مولانا ءَ گوں دزبندی کہ ننداک ءُ زہرشانیاں ہلاس بہ کن، لوٹانی منگ ءَ ابید ننداک ءِ ہچ جواز نیست۔